السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله on va voir Fisher Cam باش نخدمو la partie de l'examen. Donc غنشوفو Fisher Cam و en même temps غنكوريجيو l'examen national 2019 وهذا. Donc la partie tâche 3.5 conception du profil à réaliser de la phase 20 par Fisher Cam. Alors باش directement نبداو Fisher Cam. غنعطيكم واحد bref description à le système qui s'appelle Transtocker. C'est un système qui permet de stocker et déstocker les boîtes sur un casier de rangement. Voilà, donc il y a trois glissières. Glissière parallèle à Y, voilà, pour pouvoir poser la boîtier. Il y a glissière parallèle à X et glissière parallèle à Z pour avoir la hauteur souhaitée. Le système est très bien expliqué avec les descriptions. Vous pouvez voir la partie description du système. Et ensuite, il y a les tâches, partie analyse fonctionnelle, UC, UP et unité FAO, c'est FAO. Vous allez voir donc je vous recommande de voir l'examen. Il est très bien posé. Donc vous allez voir la description des tâches et essayer de répondre aux questions. Et après, vous voyez les réponses. Il y a des réponses également dans l'internet. Il y a la partie correction. Je passe directement à la partie UP. Il y a la partie de désignation, spécification géométrique. Il y a la partie de phase, la phase relativement à 20, la géométrie de l'outil et également la puissance, temps de coupe et montage d'usinage. Et également, il y a des questions simples sur partie traitement thermique. Et enfin, la tâche sur laquelle nous allons se concentrer, c'est la tâche de la conception du profil Fisher Cam. La pièce concernée, c'est un pignon. Donc, on va essayer de simuler les usages du pignon. Pignon, c'est 41. Voilà. Donc, pignon 41. Voilà. Donc, c'est un système lié. Pignon crémaillère, donc vous avez déjà vu le système pignon crémaillère, c'est un système de transformation de mouvement. Donc un pignon en rotation, c'est une translation de crémaillère. On peut également calculer la vitesse, etc. La vitesse de déplacement de la crémaillère. L'objectif de cette partie, comme on a dit avant, nous allons simuler les usages de la partie phase 20. Donc on va voir la phase 20. La phase 20 ici, donc vous voyez, donc la phase 20 c'est la phase de, voilà, c'est la phase des usages de F1, D2, F2, D3 et C1. J'ai déjà fait un petit tracé, donc le brut il est étiré, donc voici, donc il est étiré, et diamètre du brut 95, la longueur 41. Vous voyez ici, donc puisqu'il est tiré, donc automatiquement le brut sera une pièce cylindrique, assuré, tout, et avec un déraillant, un raccordement, des rayons. Donc n'oubliez pas d'ajouter des rayons. Donc j'ai pas fait les rayons ici, vous pouvez ajouter les rayons pour indiquer, voilà, les parties brutes de la pièce. Dans l'autre vue, on peut dessiner un cercle, grand cercle, relativement diamètre, plus grand diamètre, et vous allez assurer tous les parties pour indiquer que les parties canaux, voilà, pleines, c'est-à-dire les parties pleines. Les parties concernées ou bien les surfaces usinées concernées, c'est la partie usinage de F1 et également D2 de diamètre et puis F2, donc cet épaulement, et puis l'alisage. Donc on va juste usiner la partie supérieure et après, puisque tournage Fisher Cam, ça juste la partie supérieure, et par la symétrie ou les autres, parce que tournage toujours le rayon, et la rotation ça indique le diamètre, le diamètre, voilà. Mais les coordonnées c'est le diamètre, voilà, de la remarque, s'il vous plaît, les coordonnées c'est le diamètre. غنمشيو d'abord la partie ديال Fisher Cam et je vais commencer l'usinage. Pour commencer, nous allons choisir dans l'assistant quel type de tournage, bien sûr, parce que la pièce est cylindrique.
Et malheureusement, ما عنديش la version 2014, je pense que c'est 2014 اللي دايرين في l'examen. عندي la dernière version 2021. En même temps, j'ai essayé باش نبدل langage ما بغاش. Et du coup, donc, غنحاول نبدا نترجم et en même temps تنعطيكم لا كان شي اختلاف في la version الاخرى اللي كاينه في l'examen. La même chose, فين تدخل الفيتشر كام تيطلب منك واش بغيتي fraisage ou la tournage. Bien sûr, تيبان لكم partie cylindrique sans tournage. Et on va cliquer sur millimètre, on تنديرو créer nouveau document. Voilà. Alors, فين تيعطيكم nouveau document, غيعطيكم dimension de brut وهذا تيعطيكم هنا les étapes اللي كاينين. Alors, les étapes اللي كاينين في كاين stock, géométrie, etc. Ce sont les étapes اللي هما brut, géométrie, curves اللي هما courbe, surface, solide, et puis features, parcours d'outils. هادو كاملين عاطينهم لكم في الدوكيومون ressources. فوالا غتلقاهم لتحت هما هادو ساهلين. سورتو تنخدمو بالبرut, géométrie, courbe و تندوزو ديريكتومون features, parcours et كود اللي تيجينيريه في الاخر. يعني واخا ما يعطيهمش ليك مزيان تبقى عاقل عليهم، حتى لا ما عطاهمش ليك ممكن يعني دير تجاوب. Alors si on sélectionne la partie tournage, automatiquement تعطيك هاد لو بروت اللي فيه واش بلوك. tu vas sélectionner واش بلوك ولا راوند. هو تعطيك راوند باسكو من الاول درتي تورناج. بلوك تنديرو في الفريزاج، يبقى راوند اللي هو سيلندريك تنديرو في التورناج. وهنا تنسيليكسيونيو لانث اللي هو لا لونغور اللي 41 95. من جبت هاد لي ديمونسيون جبتهم من هنايا. Bien sûr, c'est simple, نلقاوهم à partir de dessin définition parce que le plus grand diamètre عندي هو 90 اللي هو le plus grand diamètre اللي هو D1. نقدر ajouter جوج donc ça va donner 94 ونزيد 1 ملم etc. Donc on peut ajouter jusqu'à 2,5 donc ça va donner 5 95 ولا 94. Et puis la longueur, il y a la plus grande dimension عندنا 36. Je peux ajouter 2 ça va donner 40. Mais هنايا كاين اللي غيزيد 4 كاين اللي غيزيد 4 ونص كاين اللي غيزيد 5. Du coup اكسايي سنعطيكم لي ديمونسيون دو بروت فوالا باش كلشي تو الموند يبقى محافظ على نفس لي ديمونسيون. دونك خصنا غنديرو 95 41 هما اللي غنديكيوهم هنايا. دونك لا ديمونسيون ديال الديامتر et puis la longueur, je vais sélectionner suivant. Ensuite, on vous demande de sélectionner la matière. Matière, c'est l'aluminium par défaut. On peut changer la matière, on peut donner style parce que c'est un acier, c'est C40, c'est un acier non allié. Quand ça dit la nuance plus exacte, je peux trouver la nuance plus exacte, aluminium, copper, cuivre, etc. Donc, stainless, etc. Sinon, inoxydable, etc. Donc, vous pouvez choisir la matière comme vous voulez. Également هنايا ممكن indiquer حتى الهاردنس اللي هي la dureté. Donc je vais laisser les valeurs par défaut parce que ce n'est pas l'objectif. Si on vous demande d'intégrer un matériau donné qui n'est pas dans la liste la base de données, on peut ajouter new materials etc. Suivant. Donc ce n'est pas l'objectif de هادشي كامل. Est-ce que do you want to use واش غنستعملو positionnement ديال multi axe. حنا عندنا 2 axes et puis غنديرو finish. اخر حاجه تعطيكم هاد الفenêtre اللي هي كي ريزوم لا بارتي ديال فيتشر كام لي شوز اللي دخلنا قبل اللي ولدنا راوند اللي هو سيلندريك ودخلنا ديامتر 95 ودخلنا لونغور. كاين ماتيريال نزيدو هنا ما كانش نخليو كي قلنا وها هو الماتيريال اللي خدينا في الاخر اللي هو بالهاردنس برينال عنده انديكاسيون ديال الهاردنس برينال. بي انsuite je vais sélectionner 2 voilà OK. هاد 2 علاش باش نديكاليو من هنا لهنا. الوغ باش نشرح لكم غنرجع وغندير نحيد دونك غندير فينيش ونحيد 2 وغتشوفوا انه كيفاش يكون في ليطا انيسيال. اوكي شي دونك لورسكون نكري اول مره لو بروت تيكون هكا. هما لاحظتوا في لا كيسيون غيطلبوا لكم دونك غنرجع لي كيسيون لا بارتي ديال لي كيسيون غطلب منك انه تانديكي لا فالور دو ديكالاج دو لوريجين بروغرام
pour avoir la face, donc par rapport à la face brute. Ou là, on a le décalage. Donc, au départ, il y a pris un décalage de 2. Donc, on va indiquer 2 dans cette case. Et ça va donner, dans cette partie, voilà, décalage du repère. On va stock, il y a le brut, on va finish, on va dire 2. Et ça va donner, OK. La partie qui est décalée, il F1, je pense la surface F1. Voilà, donc je continue et à chaque fois je vérifie où j'ai été. Voilà, ça marche, l'enregistrement ça marche bien. Je passe directement à l'étape suivante, اللي هما طلبوا منكم في FutureCAD. طلبوا منكم تدخلوا la géométrie et bien sûr c'est la deuxième partie. من بعد تندخل géométrie, c'est-à-dire créer des points, des lignes, des cercles, des rayons, des arcs, des dimensions, donc une cotation, etc. Donc, هادشي كامل كاين عندكم في FutureCAD في 2014 ولا 2015 غير الديزاين اللي مختلف. هذاكشي علاش قلت انا دونك ما كاينش غيكون اختلاف بزاف. دوكو غنديرو هاد لا فيرسيون جديده من هني تعرفوا لا فيرسيون جديده كيف ولات. Je vais créer donc la géométrie. Là, ils ont indiqué dimension, les diamètre x en diamètre. Donc le point 1, donc lorsque je vais créer le point 1, donc on va créer des points. Il y a plusieurs façons qui vont créer. ممكن créer des points بوحدهم et après نديرو liaison. Ou ممكن créer segment de ligne, c'est-à-dire je vais créer 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6. Voilà. Donc on va créer des points et après voilà, on dit la création du point. OK. On vous demande d'indiquer diamètre donc DZ. Alors si je fais par exemple هنا ادي اعطيني 95. donc le point 1 donc غنرجع هنا le point 1 فين كاين هنا الفوق. et du coup كيفاش غنعرف زاد ديالو غنرجع لهنايا وغنمشي ديريكتومون غنعرف لو بوين 1 فين كاين. لو بوين 1 كاين هنا دونك الا بغيت نوتي لو بوين 1 دونك لو بوين 1 غيكون في هاد لو بوين. في هاد لو بوين ça c'est le point 1. Et donc le diamètre qui correspond au point 1 هو le diamètre ديال brut ماشي 90. c'est le brut اللي هو 95. نحطو le point 1 في البروت ماشي في البروفيل اللي غنصايبو به دي 1. دونك غنمشي غندير اش غندير 95 دونك دي 95 وغيبقى ليا زد. غنرجعو نقلبو على زد دونك لو بوين زد. الوغ لوريجين حنا عرفناه كاين هنايا دونك هذا هو الزيرو. دونك غندير هنايا هذا هو زد. دونك باردون على ليكريتور باسكو ملقيتش كيفاش غنكتب. دونك هذا هو اكس وهذا هو 0 0. دونك غندير او بي فوالا اي هذا هو او بي. اي دونك خصني نعرف هاد البوين 1 بشحال بعيد من هنا لهنايا وهذا سي لو 6. اي بيسك 6 شي لاحظتو لا كوتاسيون من هنايا دونك غندير موان 6 باسكو عندنا لور ديال باردون باش منديرش اخطاء. فوالا موان 6 سيتادير غيرجع من هنا وغندير موان 6 وغنجي هنايا وغندير موان تيري وغندير 6 اي وغنشوفو فين غيحط لينا لو بوين. شتي لاحظتو حط لو بوين هنايا. ابري غنجيو هنايا لو بوين 1 سي اوكي. لو بوين 2 لو بوين 2 هو هذا غيكون هنا حيت غيهبط فيرتيكالمون لو بوين 2. لو بوين 2 خصني نعرف لو ديامتر اللي هو 60 وخصني نعرف زاد. لاحظتو الان مع الجوج عندهم نفس زاد وديامتر ولا 60. دونك غنجي هنايا وغندير 60 وغندير موان 6 توجور موان 6 وغندير اوكي. لاحظتو ها هو هبط هنايا. اي ابخي غنمشيو ديريكتومون لو بوين اللي غيكون هنايا هنا قبل الشونفران اللي هو 3.
هنا غيكون كاين شونفرا هنايا غيكون بوان هنايا اللي هو 4. دونك جيسبر انكم متبعين معايا باسكو الفيشيي مع ليكريتور على البي دي اف سي با ايفيدون. دونك 3 4. دونك 3 مع 2 عندهم نفس الديامتر مي زاد اش غيولي ما غيوليش صفر باسكو غيبقى اللور ديال الشونفران. دونك غتكون موان 2. علاش؟ لان توجور الشونفران انا غنرسم لكم هنا الشونفران هو هذا تيديكم 2.45 سيتادير لا ديستونس من هنا لهنايا لا ديستونس هاك 2 ولا ديستونس من هنا لهنايا لهنايا حتى هي 2 صافي. بقاو عاقلين لا cela veut dire que من هنا لهنايا 2 ومن هنا لهنا 2. دونك عندي 4 هو الزيرو شو هو الاو بي مع الاو بي اي دونك 3 اللور ديالها اللي هو موان 2. دونك غندير موان دونك توجور غيكون عندي 60 هنا في 3 وغيكون موان 2 في هنا اي جو في كرييت لاحظتو. اي انسويت الاخر بيان سور قلنا غيكون 4 هابط عليه ب2 او عندي 60 دونك غندير 2 و2 لتحت مننساش 2 لتحت باسكو لو ديامتر ديال 4 من هنا حتى لهنايا. اي دونك عندي 2 الفوق 60 ناقص 4 اللي هي 56. اي دونك غنكليك غندير 56 وغيكون بيان سور 0 حيت غيكون زد ديالو مع l'origine programme et ça va donner le point suivant. Ensuite غنمشي directement وغنكريي le point 5 اللي هو هذا. le point 5 هو هذا اللي هو كي كوريسبون إلا درنا الكوريسبوندونس ديالو غنلقاوه مع لو ديامتر اللي هو دي 3 اللي هو 36. سي بون فوالا دونك 36 ولكن عندنا اش 7 سي بون. لو ديامتر 36 اش 7 غنهبطو لتحت هنايا وغنشوفو ديامتر 36 اش 7 معندوش لي بورن او اس او اي يعني سيمتريك. et donc je dois calculer la valeur moyenne. شنو هي la valeur moyenne؟ هي 36 نزيد عليها 0.025 تعطيني الماكس ونزيد عليها 36 دونك الماكس زائد المين ونقسمها على 2. دونك غتعطيني غنحسبوها بالكالكولاتريس غتعطيني الوغ كالكولاتريس 36 فاصلة 0.25 زائد 36 إيكال ونديفيزي على 2 وغتعطينا 36.012 36.012 اللي هي لا فالور اللي خصنا نحطو في الطابلو هنايا. لهادشي كامل راه عندكم في الطابلو اللي غتعمرو. دابا انا خدام في هنايا شو وعندكم لو زد ديالو لو زد ديال 6 هو ناقص 38 11 دونك نديرو 5 بعدا يا بخير نمشيو 6 دونك 5 قلنا شحال غتخرج هنايا 36.01. الا دار 36 راه اكسبتابل يعني الا رجعنا هنايا وخدينا لا فالور يعني نومينال بلا ما ناخدو هذا باسكو ما كاينش ديفيرونس بيناتهم بزاف. سينون هما لا طالبين لا فالور موين غندير 36.012 دونك غناخد هنايا لو بوين وغندير 36 جو في غاردي هذا بلا فيرغول و زد ديالو سي توجور 0 فوالا. Et après le 6, le 6 عنده نفس الديامتر اللي هو 36 فوالا 36 و زد ديالو غيكون موان لا فالور اللي عندكم انديكي هنايا اللي هي موان باردون موان 38 11 فوالا. وي هنا ما تيخدمش بال دونك غنعاود نديرو 39 و
ناقص 38. Voilà. Voilà, donc le profil le parcours de l'outil, donc c'est fini. يبقى لنا دابا لا جيومتري اللي هو غنرسمو دي لين. اوكي دونك غنديرو اوكي وغنرسمو هاد لا لين. هنا لاحظتو خصنا لاكروشاج. دونك جو في شيرشي لاكروشاج فين كاين باسكو تنخدم انا اكثر في لا بارتي. الوغ لاكروشاج جو بونس با واش كاين هنايا. Curves, chaining, geometries. Voilà. وهذا دونك غندير بوان. اوكي غنجي جيومتري وغندير بوان. Voilà. Voilà. Donc, CTRL S, غنديرو FM2. Donc, في l'examen طلبوا منكم juste les coordonnées وهما اللي هضرنا عليهم وغيبقى لكم ليتاب اللي غتكتبوا سي ليتاب دو جيومتري دونك باين هنايا. ensuite غتمشيو لا تاش يعني لا كيسيون دي. on vous demande de créer le futures. alors بالنسبه للفيوتشرز طلبوا منكم ديروا هما قبل من futures غديروا la courbe. normalement la courbe vous allez définir une courbe اللي هي غتكون une courbe ouverte. donc غتكون une courbe ouverte ماشي fermée وغتسيليكسيونيو هادي مع هذا. لاحظتو تيولي كامل بلو وغتسميوها نتوما اوكي curve 1 وغاديرو create. هادي courbe كريو courbe ouverte. هنا ما طلبوش منكم هاد لا كيسيون باش تتاكدوا انه راه كرييت. نهبطوا هنايا وتمشيو يعني l'arbre ولاحظتوا سي ديجا كريي. تعطيكم l'historique ديال les opérations déjà faites. سنسيليكسيوني les steps اللي هما les étapes وغنمشي directement وغنكملو les étapes هنايا. donc on vous demande de créer la futures pour réaliser F1. alors شنو F1 هي هاد la surface هي هادي. دونك لوتي غيصايب 4 و 5 فين غيهبط مع 4 و 5 اوتوماتيكمون غيصايب لكم الاف 1 و اف 1. alors c'est une face, cela veut dire que c'est dressage. c'est bon. غنمشيو هنايا وغنشوفو هاد لي فونيتر. دونك غنمشيو للفيوتشرز غنديرو فاس. لاحظتو تعطيكم هاد لا كولور c'est-à-dire c'est dressage. غدير لي سويفون غيطلب منك بشحال. donc par rapport à le brut donc c'est 2 c'est déjà indiqué. il ما كانش indiqué غنموديفيها. suivant voilà لاحظتوا ها هو il a créé واحد la couleur bleue bleu fort pour indiquer بان هذا هو la partie qui sera dressée. c'est bon. واش غيكون finition directement ou la ébauche donc finition. وهنا تطلب منك مثلا لي زوتي سمية التول etc. ce n'est pas indiqué. c'est bon. donc وهذا on peut même modifier l'outil la base de données etc. donc غنديرو finish. والثاني تعطيك هاد لا بارتي récapitulation ديال لي زيتاب اللي ديجا دارو. اوكي وتنتاكد بانه c'est déjà indiqué futures. donc لاحظتوا ها هي face. en plus de ça نقدر نتاكد من الريزولتا اللي تيكون هنا. لاحظتوا ها هو كاين فاس هي اول اوبيراسيون دار. فوالا دونك بان ليا هادشي اللي طلب منكم في الامتحان. طلبوا منكم لا فالور 2 غديروا فاس ديروا لا فالور 2 وغتجي هنايا عندكم واش ébauche la finition. dans les documents ressources on vous demande
d'indiquer quel واش هذا. دونك عطيكم في document ressources بأنه c'est une finition directe يعني باس واحد ماشي دو باس ولا 3 باس. دونك اوتوماتيكمون غتكليكيو على فينيسيون. غيبقى لكم دابا دونك هنا غديروا فينيسيون يعني ما فيش لي بوش. دونك هنا قلنا جوج و دي 4 قالك انديكي لي زانفورماسيون على لا فيتيس. لا فيتيس و الان الفي سي و الان و الاف معطي عندكم هنا كلشي في الدوكيومون. انا نوريكم كيفاش غتجبدوهم من هنايا. فوالا هما هادو، ها هي في سي 188 01 3000. دونك 188 غنكتبوها هنايا في في سي. فوالا 188. لا دونك باردون على ليكريتور باسكو تنكتب بال هنا سي 01 وهنا 3000. فوالا زيرو عوج مع وق. لا المهم bref. ensuite هما داروا لكم واحد باساج رابيد كيفاش وصلوا السيمولاسيون اللي هي د لا بارتي ديال اليزاج. لاحظتوا السيمول اكسيتيرا عطاكم لو كود. حنا غنحاولوا نوصلوا لهاد ليتاب. غيبقى لينا دونك لاليزاج وغيبقى لينا هاد لا كورب. دونك بالنسبه هاد لوبيراسيون خصني نمشي نرجع لا كورب باش نموديفيها. غنسيليكسيوني نحيدها من دونك هادشي ما عندكمش نتوما في ليكزام. تقدروا تتبعوا معايا الا بغيتو تستافدوا. دونك غنجي ناخد هنايا غنحيد هادي باش نحيدها من فاس. دونك جو في فير ديليت ensuite غنرجع لي زيتاب لي ستيبس وغناخد كيرفز وغنكريي كيرف الاول اللي هو غيكون هذا مع هذا ستوب. فوالا لاحظتوا حتى لهنايا وغيكون فيه غنسميه انا دريساج شاريوتاج. دونك سي اكسترن. سي بون نسميه انا اكسترن كرييت. ensuite غناخد هذا بوحدو وغنسميه interne. هذا سي اليزاج او بيان نسميه اليزاج. فوالا باش يبقى عندكم اليزاج كرييت. يعني فينالمون عندي دو كورب وما فيهمش هاد الدريساج. دونك هذا هو ليغور ماشي ليغور مي اون فيت تقدر دير كلشي كورب واحد. دونك فين غنجي فوالا لاحظتوا اكسترن وهذا ولا انترن ولا ليزاج وهذا. فوالا غنمشي ديريكتومون ستيبس وغناخد فيوتشرز. دونك فيوتشرز درنا اول اوبيراسيون اللي هي فاس. ensuite غنطلبوا لي زوطخ اوبيراسيون اللي هما تشيرن. دونك تشيرناج كاين هذا بور وكاين هذا جروز وكاين هذا فيلتاج. ما عندناش فيلتاج وما عندناش غورج. عندنا هذا تيرن او بور ولا تيرن. alors on va faire turn وغندير sélectionner suivant. غيقول لك quelle est la courbe اللي بغيتي دير. donc c'est externe. voilà et on va faire suivant. لاحظتوا ها هو عطانا هذا et voilà suivant turn. تطلب منك واش فا دو فينيسيون سيمي فينيسيون لي باس اكسيتيرا. دونك غندير فينيش غنخلي كلشي انا باغ ديفو وغندير اوكي. الوغ من بعد ما دخلنا لي فيوتشرز اللي هما فاس اي دابري. دونك درنا فاس دابري يعني ديمونسيون ودرنا اكسترن كورب اكسترن ودرنا كورب انترن. وهادو لي زوبيراسيون خا فيهم هاد بوين ديكسكلاماسيون غالبا تكون من لا باز ديال لوتي. دونك تجيو هنايا وتديروا ما ديروش بيزيك ديروا تولز باش ياخذوا en considération les outils. On n'a pas changé d'outils, on n'a pas changé d'autres يعني les paramètres vitesse de groupe etc. Donc vous pouvez changer ceci. هنا عندكم واحد لا barre de simulation هذا في لا فيرسيون الاخرى. les autres versions ما كايناش هنا تكون في لا بارتي فين تكليكي على parcours d'outils اللي هي tool
تعطيك اوكي وتعطيك لا سيمولاسيون. هذه لا سيمولاسيون تبين لك باركور ديال لوتي. شو فوالا لي باس اكسيتيرا. دونك باش يبان لكم اون دو تي. فوالا تيبان لكم هذا لا ريترونسيون ديال لوتي كيفاش يدبلاصا وتيرجع عاد تياخد باس اكسيتيرا. فوالا et après le finition لاحظتوا غيجي ديريكتومون مع هذا. سي بون سي تيرميني. وفي الاخر عندكم لو كود هو هذا qu'on peut générer في الاخر. هاد لو كود on peut communiquer le code via USB ou la outil de communication la machine MOCN ou la machine va exécuter le code. C'était ça brièvement l'examen de 2019. Voilà, on a la simulation. باش نديرو la simulation donc غتسميو هنا parcours d'outils وهنا غديرو étape code CN sélectionner afficher et sauvegarder.